Bonjour tout le monde, bonjour mes abonnés, bienvenue à ma chaîne YouTube, j'espère que vous allez bien. Je suis très contente d'être avec vous aujourd'hui avec cette nouvelle vidéo. Aujourd'hui on va faire ce petit motif, ça c'est pour une demande d'une jeune fille, elle voulait faire ce petit motif. Donc ça s'appelle point avec maille en attente. Voilà, ça s'appelle comme ça, je pense qu'elle voulait ça. Donc on va réaliser ce petit point aujourd'hui. Donc aujourd'hui, moi, je commençais toujours avec les côtes, comme j'ai fait d'habitude, et j'ai ramené les mailles de côté en face avec l'aide de cette aiguille double champ. Et là, je vais faire la suite ensemble. On va faire la suite ensemble. Donc moi, je monte celle-là, par exemple. Je monte la première. Après, je commence à monter chaque 3 mailles, je monte une. Chaque 3 mailles, on monte une. Voilà. Chaque 3 mailles, on monte une. Après, on ferme la machine et je fais ce motif avec 2 rangs. Avec 2 rangs. Et la densité de la machine, 6. 1, 2. Et je descends les mailles un peu, comme ça, comme je fais. Et je vais faire 4 rangs. 1, 2, 3, 4. Voilà. Et là, tout à l'heure, j'ai monté la première. Et là, je monte la 4e. Et après, pareil, je compte 3. Chaque 3, je monte une. Voilà. 1, 2. Je descends les mailles et je vais faire 4 rangs. 1, 2, 3, 4. Comme tout à l'heure, j'ai monté la 3e, maintenant je monte la première. En fait, faut continuer comme ça. Ça dépend ce que vous voulez. En fait, si vous le voulez comme ça, par exemple, comment ils sont placés. Moi, je les placé un peu plus large. Si on le place, ça dépend, c'est nous qu'on choisit le dessin. Voilà. Et chaque 3, je monte une maille. Voilà. 2. Je descends mes mailles. Et je vais faire 4 rangs. Voilà. C'est ça que ça me donne. Ça me donne ce petit motif. J'approche un peu la caméra. Comme ça, vous allez voir ce que ça donne. Voilà. C'est ça. Ça, c'est le point avec le maille en attente. Ça donne ce petit motif. Donc ça fait comme là, comme on place la première fois, on place la première. Après chaque 3, on fait 1. Chaque 3 mailles, on monte une. Et là, on choisit ce petit dessin, c'est nous qu'on choisit. C'est-à-dire, si on veut aussi, on met une sur l'autre. Là, on se retrouve. Quand on fait, comme j'ai fait tout à l'heure, on se retrouve avec un qui est en face l'autre. Et il y en a une à gauche et une à droite. Voilà. Ça donne ce motif.
Voilà, j'espère qu'elle trouve qu'il est content. J'espère qu'elle sera satisfaite et qu'elle est contente. Merci les filles. Si vous avez des questions, vous avez des choses à me demander, il n'y a pas de souci. Mais seulement si je le sais, bien sûr. Voilà, montrez-moi ce que vous voulez en fait. Si vous voulez quelque chose, surtout montre-moi là. Si jamais je le sais, je vous aide. Il n'y a pas de problème. Merci. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في هذا الفيديو الجديد. إن شاء الله تكونوا بخير وعلى خير، وهذا الفيديو يلقاكم بخير وصحة رمضانكم وصحة عواشركم وصحة فطوركم، وإن شاء الله تكونوا بخير، وهذا رمضان يدخل علينا ويكون علينا بالصحة والستر إن شاء الله، ويخرج بالصحة والستر علينا إن شاء الله إحنا والمؤمنين جميعا. قلت اليوم نبدأ واحد الغرزة جميلة جدا. هي غرزة صيفية، غرزة صيفية تندار بالخيط هكذا، خيط قطن، ولكن ماهوش صوف، خيط قطن، خيط رقيق جدا نقدروا نديروا بها جيليات تاع الصيف ولا هذا الوقت اللي رانا فيه، خاطرش هذا العام رانا مازلنا المطر عندنا. ولا هذه هي الغرزة اللي بغيت نوجهها، ولا هذه الغرزة تندار في الكوفرطات تاع الاولاد الصغيرين ولا البيبيات صغيرين، نديروها في الكوفرطات صغار، ونديروها نختاروا زعما هذا الديسان ولا هذا الامكنه تاع الغرزه هذه نختاروهم. بغينا نديروا وحده فوق وحده، ولا نديروا وحده مقابله مع وحده، ولا نديروهم. انا درت وحده متقابله مع وحده كيما هاد الاخرين، هي هادو راهم دايرين بزوج، حدا واحد هذا بعضهم بعض، وحده شويه بعيده على وحده، ولكن انا بغيت ندير وحده شويه بعيده، هذه بعيده وهذه فوق هذه. فوالا هذه هي الغرزه تاع اليوم، ان شاء الله تعجبكم. وتندار بالماشينه سانجير، ونجمو نديروها فاني على الماشينه برودر، ونجمو نديروها على الماشينه باساب. دروك نبداو ان شاء الله. دروك الساعه بديت من الثالثه اليوم، دروك نبدا من الاولى هكا، ومن بعد ندير كل ثلاثه عيون كروشيات، ندير واحده هكذا، كل ثلاثه نحسب واحده، نطلع واحده. هكا، وندير زوج تاع دورات كذا هكذا، ومن بعد ندير هود هذه الكروشيات هكا، وندير 4 تاع دورات، واحد جوج 3 4. ساعة بين بديت من الكروشي من البلاصه الاولى، ملي طلعت بديت من الاول، دروك نبدا من الثالث من الرابع. الساعه بديت من الاول، دروك نبدا من الرابع هكذا، ونخلي فين 3 ان شاء الله تكون واضحه الصوره هكذا. نبدا نخلي 3 وندير كل 4 ندير واحد، كل 3 ندير واحد، اسم الرابع هو اللي نطلع هكذا. سهله بزاف وشابه هكذا. ندير 4 زوج تاع ادوار هذا، بعد نهود الكروشيات هكذا بسياسه، وندير 4 تاع الدوار، واحد جوج 3 4. هذه هي الغرزه تاع اليوم على ماشينه سانجير، ونقدروا نديروها على كل الماشينات، ماشي غير ماشينه سانجير اللي ديرها، ولكن كل الماكينات يديروها، حتى الماشينات تاع اللي عندهم سامبل فانتور ولا جهه واحده نقدروا نديروها عليها. فوالا تخرج لنا هكذا شابه بزاف وخفيفه بزاف هكذا. خفيفه
وشابة. هذه هي الغرزة تاع اليوم على ماكينة سنجر، ولكن نقدروا كما قلت نقدروا نديروها على الماكينات كلهم، يعني ما كاش حتى مشكل. هذه هي فوالا. نقول لكم باللي صحة فطوركم، صحة رمضانكم، ان شاء الله تكونوا بخير، وهذا الفيديو يلقاكم بخير وفي صحة جيدة ان شاء الله باذن الله. وخلوا بالكم من انفسكم وخلوا بالكم على ارواحكم، وان شاء الله في غرزة ثانية ان شاء الله باذن الله تعالى سبحانه وتعالى الى بقينا من الحيين. وكل يوم ان شاء الله الجديد، وكل يوم الفكرات جداد، وكل يوم يعني ما نبقاوش في القديم، ولكن نديرو كل يوم جديد ان شاء الله الا كان كتب رب العالمين. وسلم عليكم بزاف بالوحده ونقول لكم صحه فطوركم، وان شاء الله وجدوا راه قريب الكاطو صاير، الناس راه يتوجد في المقروض والكاطو كل شيء صاير، فرينه وجو الفرينه والصوالح البيض والحوايج تاع الكاطو لافاني وهذاك الزيت والقرفه وكل شيء. هيا ان شاء الله درك شرو بالحاجه وديرهم في الدار صايره الوقت، ان شاء الله يكون علينا سهل ويدخل علينا العيد بصحه وستر ان شاء الله. العام هذا ما جانيش كيما الايام اللي فاتوا، على خاطر الاعوام اللي فاتوا كنا نصلوا التراويح في المسجد ونصلوا صلاه العيد في المسجد. هذا العام ان شاء الله نديروا هاك اللي درنا العام، ان شاء الله ربي سبحانه وتعالى يرزقنا الاجر كاننا صلينا في المسجد، وكاننا صلينا العيد في المسجد ان شاء الله. المهم الانسان هذا هو اللي كتب عليها الله يلحقها، ما يقنطش من رحمه ربي سبحانه وتعالى. يمكن كل حاجه ربي كتبها لنا احسن الينا، ان شاء الله ما نقنطوش من رحمه ربي، وان شاء الله يرزقنا الاجر كاننا فعلنا ذلك. صحه فطوركم، صحه رمضانكم، وان شاء الله مع فيديو جديد وغرزه جديده ان شاء الله. خليكم معايا في الوقت ان شاء الله باذن الله. والسلام عليكم وصحه فطوركم.